الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، 27می حدیث۔ اے حدیث نواس ابن سمعان رضی اللہ تعالی عنہ حدیث ایں، صحیح مسلم ما موجود ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگ، البر حسن الخلق والإثم ما حاك في نفسك وكرهت أن يطلع عليه الناس۔ اور واجہ صلی اللہ علیہ وسلم گوشتگ، نیکی حسن الخلق، نیکی آ شریں اخلاق نام ایں۔ نیکی بر گوشا سکیں نیکی آ، بازیں نیکی آ۔ تو بازیں نیکی چی ایں؟ حسن الخلق، شریں اخلاق۔ شریں اخلاق یک بلاہیں نیکی ایں۔ اخلاق آ گوں اللہ رب العالمین ءَ بیت یا کہ گوں بندہ مخلوق ءَ بیت۔ اللہ ءِ گوں ما اخلاق اور ادب ہمش انت کہ اللہ جل جلالہ ءِ حکماں مردم تسلیم بکاں دل صدق۔ آئی حکمات کو تی سرا جہل بکاں۔ مردمان گوں ما اخلاق آ ہر کس اے چیز زانت۔ معاملانی توکا انصاف کنگ اور ہر وقت مردم یکے دومیا گپ بیت، لازم آئی توکا من نرمی کنگ اور حکم توکا، حکم وقت کہ جنے، آئی توکا انصاف کنگ۔ اے درو یعنی شریں اخلاق توکا کایاں۔ مردم باید نرم بہ بیت۔ مردم دومیگ واسطہ ہر وقتا خیر کہ استیں آ خیریں کار بکنت و خیریں فکر بداریت۔ تو مردمانی تکلیف برداشت کنگ اے حسن الخلق ایں، شریں اخلاق ہمشیں کہ مخلوق گوما آ نیکی بکن، مخلوق گوما نیکی بکن۔ او مردمانی تکلیف، تکلیفے کہ تر رسیت برداشت کن، غلطیاں معاف کن۔ تو اے درو اخلاق ایں، شریں اخلاق۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا گوشت کہ شریں اخلاق اے مزنیں نیکی سکیں۔ چمو واسطہ دگر روایتاں ہستے موجود ایں۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ آ کہ شریں اخلاق آ ہما مردم آئیے نام اعمال آ شرتریں، ہما کہ نماز و تہجد وانی تو سکیں قرآن وانی، بلے آئی اخلاق نیستیں۔ تو اخلاق یک بلاہیں چیزے، مردم بایدیں اے چیزا بچاریت اور اے چیزا عمل بکن۔ اے اللہ نبی صلی اللہ علیہ وسلم مارا شمارا ہمیں سوج دیگا کہ ما وتی اخلاقاں شر بکنیں۔ اخلاق اے نہ کہ مردما بہتان بند، اخلاق اے نہ کہ مردما تہمت بجاں، اخلاق اے نہ کہ دل توکا حسد و کینگ بہ بی مردمانی واسطہ۔ اور اخلاق اے نہ کہ تو فیصلہ یک کجام مردمے گوما گپ کنے، گوں آئیا ترندیا گپ جنگ۔ اور اخلاق اے نہ کہ ناانصافی و ظلم کنگ اور آئی گپ جنگ، آئی حمایت مثلاً کنگ، دروگ بندگ، اے درو بدیں اخلاق ایں۔ تو شریں اخلاق شی خلاف ایں، شری بکا مردم۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم مارا ہمیں سوج دیگا ایں۔ دین اسلامی عظیم دین ایں۔ اور دیما واجہ فرمان کت کہ الاثم، گناہ چی اوشاں؟ گناہ ہما ایں کہ آ ما حاک فی صدرک، ہما ایں کہ تی دلا بجنت، و کرہت ان یطلع علیہ الناس۔ دو ادا نشانی، یکے ہمشیں کہ آ باطنی نشانی ایں کہ آئی زانگ نہ بی، آ تی دل توکا ایں۔ دل وقتی کہ تئی شک توکا ایں، دل تئی جنگا ایں، یک مسئلہ یا حکم یا، تو نزانے حلال ایں، حرام ایں، تو نزانگائے، چوشیں عالم نے کہ آئی تو جست بکنے، نی تو نزانے حلال ایں، حرام ایں، دل جا مردمے، مومن مسلمان ادا گپ بیگائیں۔ آ کہ فاسق و فاجر مثلاً، سکیں گناہگارے، آئی دل نہ جاں گناہ کنگا، آئی ترس نے اللہ تعالی۔ تو دومی نشانی ہمشی، وکرہت ان یطلع علیہ الناس، و تو اے چیز نادوست بی کہ اے عملا من کناں، اے عمل مردمان کرا ظاہر ببیت، مردم بگنداں، گڑا مردم چے گوشاں؟ یعنی تو اے چیزا نادوست دارے، اے عمل کنگا چے ظاہریں کہ اے شریں حبرے نہ اے، پرچہ کہ تو ہمے چیزا سمجھے کہ مردم اگاں معلوم بی، مردم بارے چے گوشاں منا، منا یعنی بد گوشاں، خراب گوشاں، منی بے عزتی بی۔ تو اے وڑیں کارے ہر وقتے کہ اتک، گڑا بزاں کہ اے گناہ ایں۔ گڑا بزاں اے گناہ ایں، معصیت ایں، اللہ نافرمانی نیمگا بارت۔ اے شک ایں، شبہہ ایں، چمو واسطہ اے چیزا چہ مسلمان مومن وترا بہ بچارینی۔ اور دیم حدیث وابصہ بن معبد رضی اللہ تعالی عنہ گوشی، ما نبی صلی اللہ علیہ وسلم جست کت، ما اتکاں واجہ گو تو ہمے جستا اتکگے نیکی و گناہ بابت جست کنے؟ من گو ہو۔ گوشتی، استفت قلبک، البر ما اطمأنت الیہ النفس و اطمأن الیہ القلب۔ واجہ گوت، نیکی و بدی وتی دلا جست کن۔ دل، یعنی نیکی ہمائیں کہ آئی نفس انسان ءِ، آئی دل مطمئن ببیت، آئی قلب، آئی دل، آئی توکا مطمئن ایں کہ کنگا، یعنی ہچ آئی توکا تردد، شک، شبہہ نیست ایں۔ والاثم ما حاک فی النفس، گناہ ہمائیں تی دلا بجنت، تو زانے کہ ما شریں کارے نہ کنگایاں، او شک توکائے۔ و ان افتاک الناس و افتوک، اگرچہ مردم ترا فتوا بدینت کہ اے شریں یا جائزیں، ایشی بکن، نہ، تئی دل وقتی کہ مطمئن نہ ایں، تئی دل جنگا ایں، گڑا بزاں کہ اے گناہے یا گناہ نیمگا مردما بارتیں۔ تو اے ہما وقتا کہ تو ترا حکم شرعی نہ رستا۔ پرچی حالت، دو سے حالتاں۔ یک حالتے ہمشیں کہ حکم شرعی، اللہ حکم کہ استیں، آئی تو دنگا سہی نہ ئے، نزانے، و چشیں نیک تو جست بکنے۔ اے ٹیمبا حکم ہمشیں کہ تو اے وڑیں چیزاں بہ بچ، پرچے گڑا اے وڑیں چیز گناہ ہاں، اے گناہ ءِ نشانیاں۔ یک حالتے ہمشیں۔ اور دگہ یک حالتے ہمشیں کہ تو نزانے، ترا عالم گوشت گوں اللہ حکم اشیں، اللہ رسول حکم اشیں، سنت اشیں۔ نی گڑا ادا ترا اگاں تئی دل جن، گڑا اے دل جنگ شریں دل جنگے نہیں۔ گڑا ادا حکم ہمشیں کہ قرآن و سنتا بزیر۔ ادا قرآن و سنتا بزیر، گڑا دل تئی بادے مجنت اے حالتا۔ اور یک حالتے ہمشیں کہ تو جست کتا، اے عالم جست کتا، دگہ عالم جست کتا، دوئیں عالم ہستاں، بلے اے عالم جست کتا، آ دگہ ڈولے گوشگا انت ترا اے مسئلہ تو، آ یک دگہ ڈولے گوشگا انت، اشی حلال ایں، اشی حرام ایں۔ تو نی ادا تئی دل جنگا ایں۔ تو ادا ہمشی کہ ہما عالمہ کہ تو اعتماد ترے، ہمائی گپا بزیر۔ ہما عالمہ کہ تو اعتماد ترے، یعنی آئی دین ءَ، آئی تقوی و پرہیزگاری ءَ، آئی اخلاق ءَ کہ ترا زیادہ اعتماد ہستیں کہ اے وتی علم ءَ چہ در فتوی نہ داں اور اے انچو بغیر علم ءَ ہوں فتوی نہ داں، اللہ ترس ہا، تقوی ہا، پرہیزگاری ہست۔ اے عالم گپ یکے ہمشیں، یکے دگہ عالمے آ چو کمتریں، ہما عالمہ کہ تو مطمئن ترے، ہمائی ءَ بزیر۔ ادا ہوں تئی واسطہ جائز نہ کہ تو عام مردمے ئے و تو گوشے کہ ما دگہ ڈولے کناں، اے عالمانی فتوی نہ، سیمی گپے چہ وت نیمگا کنے نہ، چہ وت نیمگا گڑا مکن۔ ہمے عالمانی دوئیں گپانی توکا درمیا۔ تو اے حالتیں۔ دگہ یک حالتے ہمشیں کہ ترا مفتی ءَ تو جست کو، بلے تو ہنگا مسئلہ مطمئن نہ ئے، ہنگا مطمئن نہ ئے۔ از لحاظ تو گوشے منی گپ بلکیں سمجھ نیتکا، منی گپ واضح نہ بیتا، گوشتگی جائز ایں۔ تو اے وڑیں حالتاں وترا بہ بچاریں۔ اے وڑیں کارانی کنگا کہ آئی ءَ چہ دل مطمئن نہ ایں اور مردم آئی ءَ کہ استیں آ شر نہ سمجھا۔ اے وڑیں حالت ءَ بایدیں مردم وترا بہ بچارینی۔ اور دومی حدیث ءَ یکے نیکی مارا طریقہ و راہ و رہبند گوشت، اور دومی گناہ بچگے، اور اولی چیز ہمشیں کہ اخلاق ہے۔ اے درو بلاہیں اخلاق بلاہیں عبادتے۔ قیامت روچا شاہیما گرانتریں عملے۔ اللہ تعالی دعا ایں، اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔